جي ڌرتي. شاهه عبداللطيف ڀٽائي جو بيت آ ته وڻي ويٺا ڪانگ، وچان پئي ويلا ڪري. واھ واھ دا واھ. گهڙي گهڙو هٿ ڪري، سهڻي سانجهيء ٻانگ. ٻانگ واھ. هوء سائي ڊونڍي سانگ، جٿي ساهڙ سپرين. واھ واھ دا واھ. گهڙو ڀڳو، منڌ موئي، وسيلا ويا، تنهان پوء ڪيا سهڻيء سڏ ميهار کي. ميهار واھ. شهنشاهه چوي پيو ته جڏهن گهڙو ڀڳو، بسم الله. ٽٽي پيو، تڏهن هن جو وسيلو ترڻ جو گهڙو هو، اهو گهڙو هن کان هٿ مان ٽٽي پيو ۽ ٻڏڻ لڳي. عزرائيل آيو ته هن سوچيو ته منهنجون ڪي ڳالهيون آهن جيڪي دل ۾ رهجي ٿيون وڃن. عزرائيل کي چئي ته هاڻ منهنجو نياپو ڏجان. سو هن چيو ته ٻڌاء. هاڻ شهنشاهه چئي ٿو ته ملڪ الموت ميهار کي هيء ساري ڏجانء سڌ، ته جنهن کي ڏوهي پياريوئي ڏڌ سا ٻانهياري ٻوڙيو اچان. ملڪ الموت ميهار کي ڏج نياپو نيئي، ته هوء سهڻي سنجهيئي اچي پورن منجهه پيئي. پوء حقيقت هن حال جي هيء ڪل مون سان ڪيئي، ته مون کي کفن ڏيئي واري رکج وٿاڻ ۾. واري رکج وٿاڻ ۾ ته چٽينم چالون، نه ته ساڙ ريء سالون آئون ڪيئن گهاريندس ڪن ۾. ملڪ الموت ميهار کي ويجهو ٿي ويهيج. آئون جي ڏيائين سنيها سي نيئي آئون جي ڏيائين سنيها سي پريان وڃي چئج ته ڏيئي ڏڪ مٺيء کي مٿان مان ڀاڻ ڀريج، ڊنگر هيٺ ڍريج ته گوڏا ڏين گجريون. گوڏا ڏين گجريون ڀليون اوڳارين اتي. چڙهن لارون لطيف چئي آئون سڻان مان ستي. ڳانڍا پا اتي پورج مون پاسي کان. ملڪ الموت ميهار کي سلام ڏج ساري. ته تڙ ڏجانء مون تتيء کي ان وٿاڻ منجهه واري. ويهن اچي ويجهون ٿي اهي ڪنڍيون ڪنڌ ڍاري. ڳانڍا پا ساري پورج مون پاسي کان. ملڪ الموت ميهار کي ساري ڏيج سلام. ته سهڻي ٻڏي سير ۾ ڪاري ٿي قيام، جنهن جي اچڻ جو انجام سا ٻانهياري ٻوڙيو اچان. ملڪ الموت ميهار کي ملڪ الموت ميهار کي خاصي ڪج خبر، ته انهي ڪنڍين جي قلعن منجهه منهنجو گهوٽ کڻائج گهر. ته ڪوڙا ڏيئي قبر تي اهي اڀيون وٽن اوگر، پوء ميار تو تان ميهر منهنجي لهي ويندي لطيف چئي. سو هي بيت ها سر سهڻي مان شهنشاهه جا جيڪي توهان جي سامهون پيش ڪياسي اميد ته اوهان کي پسند ايندا جي ڪمي پيشي هجي ته معاف ڪرڻ فرمائيندا وڏي مهرباني.